Assalamu alaikum, hello everyone and welcome to a new video. In today's lesson, inshallah, we'll see expressing result with so that and such that. Expressing result, بقول التعبير على result اللي هي النتيجة be avec so that و such that. نعرفوا باللي كاين امور واحده اخرى باش نعبروا على الريزولت اللي هما so therefore thus as a result etc. مي حنا في هذا الدرس حنعبروا على الريزولت باستعمال so that و such that. هذا الدرس ان شاء الله راح نشوفه in two parts. Part 1 اللي نحكوا فيها على so نحكو فيها على such. هذه في part 1. في part 2 رح نحكو فيها على that. Okay, so باش نفهمو هالدرس expressing the result with so that و such that نقسموه ل 2 parts. Part 1 نهضرو فيهم على so و such والمعاني تاعهم وكيفاش نستعملوهم. Part 2 نهضرو فيها على that. Great. So, part 1, so and such. So and such, en anglais, عندهم كل واحدة فيهم عندها عدة معاني. لكن المعنى تاعهم في هذا الدرس واللي همنا في هذا الدرس هو very. So و such, حبي يقول very. بالعربية جدا ولا جد something. En français, on dit « très » ou « la si » ou « la tellement ». Ok ? Donc, c'est ce qui est le « so » and « such ». Je vais vous montrer un exemple. Ok, so, « Albert is kind ». Albert est gentil. Ok. « Tom is rich ». Tom est riche. Tom, merci. « Alex speaks quickly ». Alex, il est riche. بالزرب. اوكي حنا قلنا المعنى فكهضنا على so such قلنا المعنى تاعهم very معناها نزيدو degree تاع something. هنايا عندنا kind adjective rich adjective و quickly adverb. دوك هاتيك حبينا نزيدو في degree تاعهم. نحب نقول ماشي غير kind مي بزاف kind, ماشي غير rich بزاف rich, ماشي غير quickly مي بزاف quickly. So هنا واش ندير؟ اوكي باش نزيدو degree نستعمل so. نقول Alex is so kind. Tom is so rich. Alex speaks so quickly. هكايا بهذه زدت لهم في degree تاعهم. اوكي نقول Alex est tellement gentil, très gentil. Okay, Tom est très riche. Okay, بزاف مرفه. Alex speaks so quickly. بيقول بزاف بزاف. Okay, هنايا كاين واحد الملاحظة ما لازمش نخلطو بين so اللي معناها كما شفنا بزاف very و so اللي تعبر على result. مثال I got good marks, so I'm happy. جبت علامات جيدة. So, إذن, donc, I'm happy. هاد so هنايا تعبر على result. مي في الدرس تاعنا هنايا so هادي عندها معنى واحد آخر. اللي قلنا very. نكملو مع الأمثلة. Albert is a kind boy. أوكي. تشبه الهدية من اللي هنا عندنا a boy. هنا kind, عندنا a boy. Tom is a rich man. تشبه تاني لهذه مهنا عندنا a man. اوكي لا ميم شوز هنايا فهادو ما حبيت نزيد degree. ماشي غير a kind boy مي بزاف very kind boy. هنا ماشي غير rich man مي بزاف. هنايا ما نقولوش so, ما نقولوش نقولو Albert is so a kind boy ولا Tom is so a rich man. وعلاش؟ باسكو عندنا a noun a boy
a man. هنايا ما كاش noun. صح عندنا adjective kind و rich. Okay. مي هنا عندنا noun. هنا ما كان حتى noun. So كي يكون عندنا noun باش نزيدو degree ما نستعملش so. نستعمل such. واش نقول Albert is such a kind boy. Albert is such a kind boy. حاب يقول Albert طفل بزاف جونتي. Good. Same thing here. Tom is such a rich man. So Tom is such a rich man. حاب يقول Tom راجل بزاف مرفه. Alright. دوكا la form تاع so و such مور ما شفنا الميننغ تاعهم المعنى تاعهم وقلنا بلي يعني very ولا بزاف. La form so نديروها كي يكون عندي adjective ولا adverb كيما لهنايا Tom is so kind adjective. Tom is so rich adjective rich. Alex speaks so quickly adverb. Okay, quickly is an adverb. Such نستعملوها كي يكون عندي noun كيما هنا عندي a boy. صح عندي adjective true كاينه مي كاين عندي noun. Okay, so كي يكون عندي noun نستعمل such. Albert is such a kind boy. Tom is such a rich man. Okay, دونك بعد ما شفنا so such المعنى تاعهم ولا form تاعهم نجوزو to the second part وين نهضرو على that وهي the most important part. In part 2 دوكا نشوفو المعنى تاع that. That في هذا الدرس تعني result. تشفاو قلنا العنوان تاع الدرس كان express and result with so that و such that. شفنا المعنى تاع so وشفنا المعنى تاع such وكيفاش نستعملوهم. دوكا that that هي اللي تعبر على result كما قلنا العنوان تاع الدرس express and result. كيفاش نخلو نفس الأمثلة اللي شفناها مقبل. Albert is so kind. Albert is such a kind boy. بهاد المثالين راح نشوفو كيفاش ندخلو ذات والمعنى تاعها. Albert is so kind. المثال اللي شفناه مقبل. Albert is so kind that everyone likes him. No, so Albert is so kind that everyone likes him. فحب يقول Albert is si gentil que tout le monde l'aime. Albert بزاف gentil que حتى كاع الناس تحبو. Donc اللي يجي that هذه واش قلنا it expresses result. هنايا result تاع واش قلت من قبل هذه هي result تاع واش هدرت هنا. قلت Albert is so kind tellement gentil ولا si gentil que everyone likes him that everyone likes him. هنايا same thing ما نفرقش بين جملة فيها so ولا such. The same thing la même chose. Albert is such a kind boy that everyone likes him. Same thing. Albert is such a kind boy that everyone likes him. Albert est un garçon si gentil que tout le monde l'aime. Okay. نكملو مع الأمثلة اللي شفناها مقبل. Tom is so rich. Okay. Remember شفنا مقبل. Tom is so rich. La même chose. So Tom is so rich that he can buy everything he wants. Tom est si riche qu'il peut acheter tout ce qu'il veut. Okay, Tom بزاف مرفه que حتى يقدر يشري واش يحب. Okay, same thing. Tom is such a rich man
that he can buy everything he wants. Tom est un homme si riche qu'il peut acheter tout ce qu'il veut. So, Tom, إنسان راجل بزاف ملفه كو حتى أنه يقدر يشري واش يحب. Okay, so that هذه that clause هذه جي مور الجملة اللي فيها so and such باش تعبر على results تاعها الريزولت تاعها. Albert is so kind that everyone likes him. Tom is so rich that he can buy everything he wants. Okay, donc هذا هو معاني تاع so and such with that واش حبت تقول. النقطة الأخيرة اللي حبيت نهضر عليها في هذا الدرس هي so that و such that استنت عليهم في الباكالوريا في الباك. حب يقول كيفاش في الباك يطيح لكم هذا الدرس هدايا، ما حاجة أقول لكم شرحه بيان سير مي كيفاش. عندي لهنايا التمرين تاع باك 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 2017. هاد الدرس يطيح جينيرالمون في هاد السؤال combine each pair of sentences with one of the connectors provided make changes where necessary. combine حبي يقول كومبيني اجمع each pair of sentences كل زوج تاع جمل. هنايا شوف عندك A B C كل وحدة فيهم عندك زوج، حب يقول زوج جمل، واحد زوج، واحد زوج، واحد زوج، حب يقول قال لك اجمع كل زوج، اجمعهم with one of the connectors provided، واحد من هاد ال connectors هادوما، هو بيان سور مثلك كتر connectors كتر من الجمل اللي مدهم لك. make changes where necessary، حب يقول إلا كان نيسيسارمون دير دي شونجمون، كي تدخل هاد ال connectors لازم دير دي شونجمون، ديرهم وين لازم. اوكي. هنا هاوليك داستانا so so that هنا يمد لهم so that برك ما حطش such that مد so that مد although مد so that اللي هي ماشي هادي عندها معنى وحدها اخر نشوفها في درس واحد ان شاء الله الفرق بين so that هادي اللاصقة و so و that المسيباريا كما شفنا اليوم ومد تاني provided that. لهنا كيفاش باش تحل هاد التمرين ان شاء الله حنديرو دي فيديو سبيسيال نحلو فيهم التمارين تاع الباك ونشوفو كيفاش نحلوهم. هنايا لازم تكون عارف المعنى تاع الكونكتورز اللي عندك ولازم تلقى العلاقه بين each pair بين كل زوج تاع جمله تلقى العلاقه. حنايا وشنو هو واش قلنا الدرس تاعنا تاع اليوم so express in what express in result النتيجه. دونك لازم تلقى علاقه نتيجه بين واحد من هادوما. الا ما لقيت حتى علاقه نتيجه مال هاد الكونكتور ما استعملوش. هنا باش ما نطولوش لا فيديو باش ما نكثرش بزاف الهضره راهي هنايا Sumerians were conscious of their rights they compiled law. Sumerians were conscious of their rights حبي يقول السومريين كانوا واعيين بالحقوق تاعهم. جملة تانية they compiled law أسسوا لوضعوا القانون. هنا نشوف العلاقة بينتهم علاقة نتيجة كانوا واعيين بالحقوق تاعهم النتيجة تاع الوعي تاعهم وشنو هي وضعوا القانون. نكتبوا هذه الجملة ونحلوها كيف كيف. دونك هذه هي هذا هو pair of sentences اللي مدوه عندك في بي كما شفنا من قبل في السوجي. Sumerians were conscious of their rights okay ولا rights حقوقهم. الجمله الثانيه they compiled law قلنا باش نحلوا هذا النوع من التمارين لازم نعرفوا العلاقه بين هاد الجملتين. قلنا العلاقة هي علاقة نتيجة result وحنا في الكونكتورز اللي مدوهم لنا لقينا بلي مدو لنا so that وقلنا بلي هذا يعبر على نتيجة كما شفنا في الدرس. دوكا كيفاش نحط كيفاش how do we combine these or this pair of sentences كيفاش نكومبينيو هاد الزوج من الجمل بهاد الكونكتور اللي مدوه لنا.
حنا قلنا شفنا الاستعمال تاع so وكيفاش نستعمله. قلنا يجي مقبل adjective ولا adverb. صحيح هنا في الجملة الأولى اسكو عندنا adjective. Sumerians were conscious of their rights. سومريين كانوا واعيين بحقوق تاعهم. conscious conscious هو الادجكتيف تاعنا واعيين. اوكي سو تما نقولوا Sumerians were so conscious of their rights. كانوا بزاف واعيين بالحقوق تاعهم. ومن بعد تجي الريزولت نحو في الاجابه نحو النقطه ولا هنايا ترجع مينيسكيل ذات وذات تجي هنا. So Sumerians were so conscious of their rights that they compiled law. السومريين كانوا بزاف واعيين بالحقوق تاعهم حتى انهم وضعوا القانون. اوكي دونك كانت سو ذات ان ساش ذات في الباك كيفاش يكون. وان شاء الله عندي حنديروا فيديوهات عاد اخرين نهضر عليهم كيفاش نحلوا التمارين تاع الباك. نتمنى نكون وفقت في شرح هذا الدرس. إلا عندكم أي أسئلة اقتراحات don't forget to write comments اكتبوا لنا في التعليقات. Thanks a lot and see you in another video إن شاء الله. السلام عليكم.